حي سيدي سالم القصديري ببلدية البوني ولاية عنابة لا يحتاج في الأصل إلى تعريف، فيكفي أن تذكر سيدي سالم حتى تعود بك الذاكرة إلى ذلك المحتشد الفرنسي البغيض الذي حشرت فيه فرنسا شعبا جزائريا أعزل، وليظل هذا الشعب الجزائري الأعزل إلى حد اليوم يعيش ويئن تحت القصدير دون أن يتحرك أحد من مسؤولي البوني لنجدتهم وإخراجهم من الظلمات إلى النور. حي سيدي سالم وما يمثله من مشاهد البؤس والحجرة تحول بقدرة قادر من مركز لمحاربة فرنسا وجيوشها إلى مركز قصديري يضم عائلات من الغلابة والمغبونين والذين بحت أصواتهم طلبا للنجدة، ولكن لا حياة لمن تنادي. درك نحن رانا صبحنا جدود، الاخر فينا عنده 7 6 اولاد، واولاده كبار يرقدوا معاه، وبنات وصبايا يرقدوا معاه، ولا كنت تصب النو رانا نباتوا قاعدين، نباتوا نغرفوا بالدس ونبزعوا لبرا. نحن رانا نطلبوا من السلطات هذه تنظر في القضية تاعنا هذه. راهم عطاونا وعود، قالوا لنا من 22 في فيفري هذا راه تخرج القائمة تاع السكن ولا حاجة، والله اعلم. قاعدين يكذبوا علينا ال maire وال chef دايرة وحتى الوالي، لا الوالي، لا الوالي جديد يكون قاعد هو رانا حولنا. ال maire قاعد يكذب علينا والشاف والاخرى تاع الاخرين تاع الدايرة، ثم رانا حولنا بكري. ما كاين حتى شيء درك، ما كاين حتى شيء درك، قاعد درك فرغت الماء، الحوش فرغته من الماء، الحوش فرغته درك من الماء وخرجت. ولادي كبار يرقدوا معايا، بنتي صبية 19 سنة تعقب في الباك راقده معايا، ولدي 20 سنة راقد معايا. احنا ما طالبين والو، طالبين تاعنا تعطيونا سكنه برك، سكنه برك، ما طالبين والو، ما تعطيونا الخدمة، نخدموا نعرفوا نخدموا، المعرفة نعرفوا نتعرفوا على الناس ونعرفوا نحكيوا مع الناس ونعرفوا نجيبوا صور ونعرفوا ندخلوا، اعطيونا سكنه برك. parce que يمشني كيما هاك ما نقدر نتزوج، ما نقدر ندير صوارد، ما نقدر نخلط، ما نقدر ندير حتى شيء كيما في السكنة. تكون تشوف داري درك تقول لي عندك حق، نحكي لك كيما ما تحسش بيا، كنت تشوف تحس بيا. البني هذا راه على اساس ماهوش فوضوي، اساس بناته فرنسا درك من فرنسا، جابتها من فرنسا، من هي حطتها من لهنا، لا يقول لك فوضوي، لا يقول لك ما كانش اساس تاع فرنسا، بناته فرنسا درك المول تاع فرنسا هذا السعدي. فهمتي، مخدوم من جوال الخمسينات الحي هذا، درك الناس هذوما ولدوا فيه وطهروا فيه وزوزوا فيه وزادوا زوزوا ولادهم، وقعدوا ولادهم من 20 سنة حتى 40 سنة، ثمانية من 40 سنة ما همش مزوزين، ما لقاو وين يسكنوا، تلمو اللي يبني طرف يزيد طرف طرف قفلت quartier الميت، ما نجموش نعقبوا به. كون متهني، فهمتي، ما ندخلوا لا بالميت لا نخرجوا بالميت، كما قال لك الميت من السبيطار يروح للجبانه، ما يروحش لدارو خلاص. احنا باش نروحوا ما نجموش، بوشي الزيكوات حاشاك من بوشيه، الضوء يروح لنا، الماء ما كانش، الغاز، الهواء، كل حاجة راهي ما عندناش. عندنا الغاز يبيعوا فيه marché noir، القرعة تاع الغاز ب 50,000 يجيبوا فيها هنا هنا. تنظر علينا حاشاك، تتفلق علينا الخزنة حاشاك بالخماج والغرم وحاشاك ما نقول لك شي. وانا ريبولي وانا في الثانوية اللي في قيطون، درك من نهار ريبولي نعت لك الوراقي راهم عندي لهنايا في لاصاص من 54 حنا نسكن بابا، وانا طيشوني ريبوني وطيشوني انا بابا راجل كبير ما عطاوناش، حنا مطيشين. وعليه واش من قانون ما عطاونيش حقي انا وبابا، وعليه ما عطاوناش حق حقره. سكن في حي سيدي سالم من الحي من عام 1957. احنا جابوا لنا من شمراء، جابوا لنا في القوطن صفر في 57. الوقت هذا كان في عمري 6 اشهر، اليوم في عمري 59 سنة ونسكن في دار واحدة. مع خمسة خوتي. الاب هذاك اللي تبقى كنتوا تحكيوا عن المجاهدين وكنتوا تحكيوا عن الشهداء، ربي يرحم الشهداء، واحنا ابناء شهداء، واحنا ابناء المجاهدين، واحنا ابناء من الناس اللي كانوا condamnés à mort. انا الوالد تاعي était condamné à mort في عهد الاستعمار، عقب السجن تاعو في برج نام، خلى اولاد متضامنين مع بعضهم. اليوم انا حبيت نقول كلها كلمة واحدة، السلطات اللي خلتنا تحت الترنيت اللي جابته لي عهد الاستعمار، اليوم احنا تمرضنا avec des maladies chroniques، les maladies chroniques on appelle SPA. SPA يعرفوها غير الاطباء، ما يعرفوش الناس كما الناس. كاين ناس اللي راهم بال cancer، كاين ناس راهم tumeur في الدماغ، هذا من الترنيت. تطيح علينا وحنا في ميزيريا كبيرة، ونطلبوا من الوالي والرئيس يجيو يشوفوا حالتنا كيف مطيشين في الميزيريه، والحيوط بال électricité والماء وال humidité، واحنا حكمتنا الحساسية، والدواء ما لقينا باه نشريوه، حتى الدواء غالي. نبقاو في خويا باي يدخل مرته ما كانش وين يحطها، بابا تعوق من الميزيريا هذه. نطلبوا منكم تساعدونا، احنا في ميزيريا، نطيبوا القهوة الفار يدور في الدار، الفرش تاعنا تقطع بالفيران، بوكشاش حاشاك في الحيوط يدور، des fois نحطوا ملايكات صغار نخوفوا على كسرونه الحليب نلقى فيها بوكشاش اخويا نطيشها. المرض، l'humidité، tuberculose. سيدي خويا نطلبوا من سيد الرئيس والوالي ونطلبوا من السلطة العليا تعاوننا، احنا ناس من وقت الاستعمار وحنا مطيشين هنا، احنا صغار ولينا عزايز من l'humidité، من الميزيريا، من الهم. خواتاتنا جابوا باش يدخلوا نساء ما لقاو بها وين. لا فرق بين الحي القصديري ومقبرة الحي، فالأول مخصص لما يطلق عليهم اصطلاحا بالأحياء، والثاني مخصص للأموات رحمة الله عليهم. ولكم أن تتصوروا ونحن نعبر هذه الدهاليز المظلمة والتي تنبعث منها روائح الدرن والعفونة ما شئتم من مشاهد، ولكم أن تستمعوا ما شئتم من أنين وأصوات طالها الصدأ، فجاءت مبحوحة مجروحة تنتظر من ينقذها من معاناة دامت 60 عاما بالتمام والكمال. بكري محروق اخويا، حركنا فهمتي، حركنا بكري حركنا فهمتيني، هم داروا ما عملوا ما درنا والو، والحمد لله. هاك شوفين ولادنا كلهم دايرين باك، كاش واحد قاعد يعمل في حاجة فهمتي خويا. انا قلت لك من 53 سنة، انا من 57 وحنا هنا، انا مريت بالرسم هذاك. معاناة الشعب سيدي سالم حنايا هنا كشباب موروثه على ابائنا واجدادنا، لانه 3 اجيال عاشت تحت ترنيت هدايا، هذا يورث الميزيريا، وحنا السلطات اللي انتخبناها وجرينا معاهم وعطينا فيهم ثقة وحطيناهم وصلناهم تنمردونا اخلاق يوصلوا للسلطة، حكموا le pouvoir، جبدوا علينا احنا وخلاونا احنا سيدي سالم. سيدي سالم هدايا محطوط كبقره حلوب، تجيبيه les projets وهم يديوهم البلايص اللي حبوهم، اللي بيجي تجي من الفوق باسم سيدي سالم، باسم سيدي سالم، باسم سيدي سالم، ومن بعد في la fin خلاه سيدي سالم هدايا التاريخ تاعو يحكي عليه، تحكيو على الشهيد، خرجت منه شهداء، خرجت منه ناس ابطال، خرجت منه مجاهدين، عندنا des cadres، عندنا في السلطة ناس قرم خلاه من سيدي سالم، بصح هم غايبين ومتنكرين لسيدي سالم، يحشموا حتى لا يقولوا احنا من سيدي سالم. احنا السلطات من بريزيتنا، السلطات اللي بريزاتنا، ما كاين لا عامل، ما كاين لا سكنه، ما كاين حتى حاجة. وصل رسالة الى رئيس الجمهورية والى السلطات العليا والى وزير السكن ان هذا الشعب المظلوم، شعب سيدي سالم الذي يعيش أكثر من 50 سنة تحت الترنيت، والترنيت معروف بأن له أسباب خاصة وسببت الناس في أمراض مهلكة. وسيدي الرئيس أن تعلم في بريطانيا ممنوع الترنيت على الأبقار، ما بالك على الإنسان. سيدي الرئيس، هذا الشعب عاشوا أباؤنا في نكد ومرض وماتوا ولم يروا السكن. سيدي الرئيس، نحن الشعب المظلوم الفقير إليك، وأنت قلت بأن ارفع رأسك يا زوالي ويا مسكين وبلاد العزة والكرامة. سيدي الرئيس، إذ لدينا كرامة عندكم فأرجو منكم أن تغيثونا بالسكن والعمل. أرجوكم سيدي الرئيس، أرجوكم أرجوكم أرجوكم، نحن ضعنا، نحن وأباؤنا وأولادنا والجيل الذي ينبت. ها هو، انظر إلى هذه البراعم المسكينة الفقيرة، انظر إليه، هل هذا يعيش حياة جيدة؟ نريد أن نعيش حياة بلاد عزة الكرامة، نريد أن نعيش كما يعيشون الناس في بلادهم. جيت من أول كرتوشة جابتنا فرنسا في القواطن، مولات 36 سنة، اليوم 88 سنة، راح تطيح فوق الحيوط. وربي هذاك اللي كان، واش راح نهضر ليتي؟ عندها امل تعيش حتى في حياتها مسكينه. بابا نحاول ترنيته بخرجوه، عندي امل يما مسكينه تعيش حتى في حياتها. الكل في سيدي سالم يريد أن يرسل عبر قناة نوميديا نيوز رسائل عاجلة إلى كل من يهمه الأمر بعد أن وضعت الجهات المحلية أصابعها في آذانها واستكبرت وأغلقت الأبواب الموصدة دائما وأبدا. احنا مضرورين من 57، شكون السبب تاع هذه المشكلة هذه حتى وصلنا من 57 59؟ شكون وصلنا للشيء هذا؟ شكون وصلنا الشيء هذا؟ سكن قاعد تمد بعيني عينك، قاعد نشوف بعينك، سكتنا صبرنا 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 على فين كنت طلعنا راس جبل الفوق. طلعنا راس جبل الفوق خلاص. حي سيدي سالم عندي les souterrains partout، هاي وعندك واحدة منا وعندك بلاصة ورا الواحدة قاعد يبيعوا فيها، رزق مني يبيع فيها هذا، شكون اللي قاعد يمدلو؟ خاطر ماشي هنا en 58 كي جا de Gaulle هنا سيدي سالم en 58 تاع كان الناس اكثر مني هنا، واش قال لهم؟ قال لهم faire attention، قال faire attention les gens de سيدي سالم. كي جات الدولة تاعنا faire attention les hommes حطنا بونديه، حطنا ما نسواوش، حطونا من سبحان الله، اعطيهم الخدمة، سوناطراك بحذاهم واحد ما حب يخدم، سبحان الله. كي يوصل سيدي سالم يقولوا تاع سيدي سالم ما يخدموش، وعلاه واش داروا ليهم تاع سيدي سالم؟ واش داروا لنا معنا؟ تحطوا كل تحرقنا من البلدية يحرقوا فينا، من الدائرة يحرقوا فينا، من الولاية يحرقوا فينا، سبحان الله. روح ريح مانا تتعشى، واحد مسكم هنا في سيدي سالم، تحب تتعشى تتعشى، تحب تغدى تغدى، تحب تضيف تضيف، ما كان حتى مشكل. بصح المشكل شكون يدارها، شكون يوخر سيدي سالم حتى نخلي الناس تاع سيدي سالم قاعد يعانيو. واليوم اللي انتخب عليه ما دار له حتى شيء، كيف انتخب عليه حب يدير لي حاجة انا؟ شكون انتخب عليه؟ ومن انتخبها وانتخب trois mandats ما دار حتى شيء. شكون هو رئيس بلديه؟ شكون دار؟ اغلبية دار ما دار لهم حتى شيء. انت الناس قاعد يمدن في les souterrains، الناس قاعد تدي في les souterrains يا راجل، الناس قاعد تدي في les souterrains. شكون هو ذوما السيد انتخبنا عليه هذا؟ هو ما جاش الميدان، يجي غير وقت الجنازة، وقتها يجي يا سيدي، يجي يعظم جنازه ويروح. الناس نقصد رئيس البلدية ونقصد حتى الدائرة، شاف دايرة، شاف دايرة قاعد يشوف تروح له غير في العرس ندا بال cortège بعد قابلوه تي انا نقبلوك، جي نقبلوك، روح خرج الميدان شوف الشعب تاع سالم واش يسحق، روح شوف الميدان، روح شوف السعد واش يسحق. كاين les souterrains مد الناس خلي تبني، كاين ناس هاي كان عندنا لو خويا الناس خلي تحول، اخويا ابني لها، اخويا ابني لها، لمن تخلي فيهم يدوا فيهم الرجالة. هذا المير عبد العزيز الأطرش هذا في 2004 رشحوه طلع مير، دار المشكل هذا بسيط، انا وخويا وناس ياسر. يقول لك كما قال لك الاخ، فاميله كاملة، اختي وخويا ودار كاملة. زاد في دركا في 2012 زاد فوطاو عليه. درك واش يروحوا يقابلوه في البلدية، يقول لهم غير سيدي سالم، يلقاو la carte بطاقة التعريف يلقاوها حي سيدي سالم وما يخش ما يقبلوهوش. ما كانوش. إيه، من ما السبب يعلم ربي. يسمى هو ولد الحي، رئيس بلديه ولد الحي. المشكل وش هي المشكل؟ المشكل باين معروف، مطروح على جال السكن. المشكل هذا هو المشكل تاع السكن. احنا في وضعية مش مليحة، ونقعدوا وناكلوا ونخراو وعيشه ميزيريه تقتل علينا النو. ما لقينا ولادنا يرقدوا مع الراجل والمراة، عيب عليها. ولادنا خرجوا مساكن فاسدين، وين يقعدوا ما عندهمش، وين يسهروا ما عندهمش، وين يقعدوا. شوفي زي ما هو ناكلوا ونخراو. اليوم نسخفت على الكسرة، شوفي مطيفاها ما عادش نطيبها، خلاها عدنا غير خبز خبز خبز، من الدنيا ضيقه. هاي صاله زعما دي صاله دي حاشاك بيت الماء. او كنت تشوف النو هنا نقعدوا ونصبابطنا ونرقدوا ونصبابط، هذا يعود يقلق الطفل. يرحم والديكم تشوفونا وضعية، روحوا شوفوا كاين ناس اكثر منا، احنا بيت واحدة ياكلوا فيها ويرقدوا فيها وبيت الماء فيها. يرحم والديكم حاولونا. يزيد خدينا الاستقلال، ما ديناش الاستقلال، مازال الاستقلال، مازال خرجت فرنسا ما خرجتش، مازلنا احنا، مازالت فرنسا، احنا مدايرين بعضانا، فهمتي زي ما كذبوا علينا. هذا الانتخاب دوك نحاولوا ديما ننتخبوا عليهم وما يروحوا يكذبوا علينا. دوك نحاولوكم غدوه غير غدوه. دوك انا متزوجة 27 سنة وراجلي ولد هنا وما حاولناش الاستقلال او فضل الاستقلال، واحنا مازلنا مستقلين، ما استقلناش خلاه. ما دامنا هنا دي بناتها فرنسا دي ما رحناش، تسمى مازلنا في الاستقلال، مازلنا احنا ما حاولناش، مازلنا في الاستقلال. ونحن نغادر لصاص أو محتشد سيدي سالم على أمل أن ننقل جزءا من هذه المشاهد المرعبة لرئيس بلدية البوني. لم نكن نتوقع أن يودعنا أطفال سيدي سالم بتلاوة المقطع الأول من النشيد الوطني بعد أن قالوا ما قالوا بلغة الطهر والبراءة. قسما بالنجيات المحرقات والدماء الزكيات الطاهرات والبنود اللامعات الخافقات في الجبال الشامخات الشاهقات، نحن دولنا حياة الأممات وعقدنا العزم عن تحيا الجزائر، فاشهدوا فاشهدوا فاشهدوا. وقد نعود ذات يوم إلى حي سيدي سالم، وقد قرر المعنيون من منتخبين ومسؤولين محليين رفع هذه العقوبة القاسية والطويلة على سكانه الذين يقولون إنهم هم الذين من أوصلوا رئيس بلديتهم إلى كرسي الإمارة ليتنكر لهم مراراً وتكراراً.